از چهارم از قرآن چی را گرفتن حکما؟ من حفظ اللسان سلم فی الدنیا و الاخره. گفتن از قرآنی را بیرون کن، کسی اگر در دنیا زبانش حفظ کنه این آدم جان به سلامت میبره. یگانه گفتی همون عزیزا که سری سرخ سری سبز خور، اگر به شرط همین زبان هامون اگر نتونیم در دستمان گرفته چی میشه؟ حتما از بین ما و شما را زبان از بین میبره. کسی اگر در دنیا زبانش حفظ کرده تانیست برادران سلم فی الدنیا و الاخره، او سلامت مان در دنیا و در آخرت. یگانه چیزی که ما را نارام کردگی سرگردان کردگی یا شرمنده کردگی فقط این زبان مونه. برادر عزیز و گرامی، جناب ابن حجر اسقلانی که این حضرت هم بسیار یکی از عالم های بسیار کلان و برجسته است که حتی همین یکی از کتاب های مشهورش همین فتح الباری که شرح صحیح بخاری است، همین گویم جناب ابن حجر با زحمت و مهنت همین جمع آوری شده است. همین عزیز خدا میگه که واختار بعض الحکما اربع کلمات من اربعه کتب. میگه از 4 کتاب آسمانی دانشمندها میگه 4 نصیحتی را بیرون کردن از 4 کتاب، از تورات، از انجیل، از زبور و از قرآن. 4 نصیحت برادر عزیز بیرون کردن تا هر یک خواننده وقتی که این نصیحت که نگاه کرد انشاءالله مقصد با او پایبند شود، همش نصیحت هایی از کتاب های آسمانی هست. میاند میگد اولین نصیحتی را که برای شما میکنم از کتاب تورات است. تورات برادر عزیز شما میدونید که کتابی بود که به حضرت موسی علیه السلام نازل شده بود. یعنی از کتاب تورات چی را بیرون کردن دانشمندان؟ یک نصیحت: من رضی بما اعطاه الله تعالی استراح فی الدنیا و الاخره. کسی اگر به شرطی که بر هر یک کم و زیادی که بر او از جانب خدا میرسه بر همون راضی باشد، او راحت دنیا و آخرت هم میبیند. یعنی معنی چی است؟ در قضای الهی کسی که اگر راضی باشد، در مقدراتی که خدای مهربان برای ما و شما کرده است، وقتی ما راضی میشیم میگه این راحتی هم دنیا هست هم آخرت هست. حتی یک اشاره هم داریم که میگه من لم یرضا بقضایی ولم یصبر علی البلائی ولم یشکر علی النعمائی فلیخرج من تحت السماء و فوق الارض فلیطلب سوای ربی. کسی در بلای من الله گفته صبر نکنه، کسی اگر به شرط در قضای من حکم من اگر راضی نباشه، کسی اگر در برابر نعمت‌های دادگی من شکرگزاری نکنه، از بالای زمین من از زیر آسمان من خارج شود و برای خود خدای دیگری طلب کند. خدا رحمت کنه خواجه حافظ میگفت گر رنج پیش آید و گر راحت حکیم نسبت مکن به غیر که اینها خدا کند. هر چیزی که مقصد به سر شما می آید از خوب و بد، اینها را به هیچ کس نسبت نتین، همش این نزد الله های خدا خواسته بوده است، اراده خدا بوده است. برای همین یکم
насиҳате ра ки аз китоби таврот донишмандҳо берун кардан ҳамин будааст: ҳар касе розӣ шавад дар қазои илоҳӣ, барои ӯ роҳати ҳам дунё ҳам охират аст. баъдан мегӯяд аз китоби инҷили ҳазрати исо насиҳате берун карданд: ман ҳадама шаҳавот азза фи дунё вал охира. касе агар ба шарте ки ҷилави нафсша дар дасташ гирифт, ӯ одам дар дунё ва дар охират соҳиби иззат аст. бародарои азиз, як чиз фаромӯш накунед ки аллоҳ дар қуръон мегӯяд: инна нафса лааморатун бисӯ. дар сураи юсуф худо мегӯяд: илла ма раҳима раббӣ. аллоҳ мегӯяд донед ки нафс ҳамеша шуморо ба сӯи бадӣ мекашад. ҳамеша нафс бадхоҳи шумо ҳаст, бадбини шумо ҳаст. бар ҳамин соҳиби гӯем инҷил аз китоби инҷил насиҳат берун шид ки касе агар ҷилави нафса дар дасташ гирифт, ё лаҷоми бигем нафса дар дасташ гирифт, ё нафса, бародарои азиз, ҳамеша бигем болош контрол дошта бошад, ин одам иззат меёд дар дунё ва дар охират. дидем ки бисёри ҳамин бадбахтиҳои мову шумо аз ҳисоби нафсомон аст. чӣ олим бошад, чӣ золим бошад, чӣ ҳоким бошад, касе бошад, вақте ки агар мебинӣ ки ба нафс мубтало мешавад, бисёр ҳолаш табоҳ мешавад, бисёр ҳолаш бад мешавад. шайх саъдӣ мегӯяд: одамизода агар рафт кунад шаҳвати нафс, одами хуй шавад, варна ҳамон ҷонвар аст. агар дидед як нафареро ки ҳамеша мақсад ҳеҷ гоҳ нафс дар болои ӯ пирӯз шидагӣ нест, бидонед ки одам инсон аст. яке агар дидем ки мубталои нафс аст, донед ки як ҷонвар аст, як чорпо аст. бар ҳамин яъне иззати моро мегӯяд дар чӣ аст? дар саркӯби нафс аст. дар ҳамин ғазваи уҳуд, бародарои азиз, медонед ки чӣ қадар як бигем мушкилоте бар бораи мусалмонон омад. 70 саҳобаи ҷалилулқадри паямбар, аз он ҷумла ҷаноби амир ҳамза ҳам дар ҳамин ҷо чӣ шаҳид шидагиаст. мегӯяд вақте ки мусалмонҳо дар ҳамин ҷо ба шикаст рӯбарӯ шиданд, пеши паямбар омадан гуфтанд: ҳазрат, аллоҳи меҳрубон ҳамроҳи мо буд. ӯ ҳамроҳи мо буд. ту пайғамбари барҳақ ҳастӣ? гуфт: бале, ман пайғамбари барҳақам. қуръон китоби аллоҳ аст? бале. роҳи мо роҳи дуруст аст? гӯ роҳи дуруст аст. чаро гӯ мо шикаст хӯрдем? чаро мо шикаст хӯрдем? чаро пирӯз нашудем? ино душманои худоанд ку. ҳамин замон, бародарои азиз, ояте аз оли имрон аллоҳ нозил кард: анна ҳаза қул ҳува мин инди анфусикум. ҳамин оят омад, гуфт: эй муҳаммад, бар инҳо бугӯ ки шикасти инҳо аз пушти нафсшон буд. вақте абдуллоҳ ибни ҷубайра бо 50 нафар аз қисми пушт монд пайғамбари нозанин ки гуфт: э абдуллоҳ, ҳама тирандоз буданд. гуфтанд: ҳаминҷо местин шумо. агар ба шарти мо пирӯзам шем, шумо ҷотона иваз накунед. мағлубам шем, шумо ҷотона иваз накунед. ҳатто агар мо кушта шавем, сарҳои моро паррандаҳо ҳам ки бихӯранд, шумо аз боло поён нашед. яке вақте мегӯяд дар поён мусалмонҳо ки пирӯз шиданд, каме пешравӣ карданд, хай қоидаи ҷанг чӣ хел аст? дарав молҳои ғанимата гирифтан мегирӣ. онҳо аз боло диданд ки мардум моли ғанимат гирифтестай. дарав мегӯяд дигар ҳамн нафс ғалаба карду, поён шиданд. ҳамин замон буд ки аз пушт дигар бигем аскари мушрикҳо даромадану
تنها مثال اکثر مسلمان ها در همینجا هم کشتن و هم بسیار گویم حتی مسلمان ها پا با فرار گذاشتن. گفتن دیدین علتی گفتن شکست شما چی بود؟ گویا پشت نفستان بود. برای این برادرای از حقیقتا اگر آیت قرآن را نظر کنیم بسیار شکست ما پشت نفستان بوده. حضرت جلال الدین رومی میگفت عقل میگوید بیا تو طاعت جبار کن، نفس میگوید که هی هی ترک این فرمان کن. عقل همیشه نعمت بسیار بزرگی است که خدا داده، میگه مقصد الله را عبادت کن، ولی نفس چی میگه؟ هی هی ترک این فرمان کن. یعنی نفس برادر عزیز هیچگاه برای ما خیر نمیخواه. برای این پیامبر دائم میگفت که دعای اللهم اینی اعوذ بک من شر نفسی. ببین همیشه از شر نفس به سوی پروردگار دعا کنید که خدایا مرا از شر نفس نگه بدار. از کتاب زبور حضرت داود چی گرفتن؟ من تفرد عن الناس نجا فی الدنیا و الاخره. در کتاب زبور آمدگی بود است که اگر به مخلوق تکیه نکنی در دنیا و آخرت نجاتت میده. مخلوق دا تکیه نکن. یعنی همیشه مقصد تکیهگاه الله خودش گفته است و من یتوکل علی الله فهو حسبه. کسی اگر بر من تکیه کند من او را بسم. یکی دیدین که برادرای عزیز ما از همه جا دست و پا ما کنده می شود، بعد اخیران مراجعت من بعد الله می شود که خدایا اکر تمامی درد سر ما زدم، در تمام جا مقصد دوا کردم، لیکن هیچ حال بهبود و هیچ کشایش ندیدم. خدای مهربان اکر نزد تمام مراجعت به تو دارم. میگه اگر به مخلوق تکیه نکن نجاتت میتون در دنیا و در آخرت. شما بینین حضرت ابراهیم چیکارش کرد نمرود؟ میگه 1 ماه مفسران میگه هیزم جمع کردن. 1 ماه در یک میدان کلان آتش افروختن. بعد از اون چیکارش کردن؟ منجنیق دا میگه بارش کردن برای که نزد او گرمی رفتن نمیشید. از دور وقتی پرت افتنش حضرت ابراهیم که تکیهش با خدا بود، این چی بود؟ میگه پیامبر ما نقل داره کان آخر کلام ابراهیم حسبی الله و نعم الوکیل. این آخران سخن ابراهیم در آسمان چی بود؟ حسبی الله و نعم الوکیل. بس از مرا پروردگارم، این کفایت کننده است مرا پروردگارم. حتی در قصه ها میاد که میگه جبرائیل آمد گفت خواهی این آمد در خدمتت آمدم، مقصد نجاتتیم. نه گفت من به شما هیچ گفت نیازم ندارم. گفت همون اللهی که مقصد همین حالت بر بالای ما آوردگی است همون خودش همین منظره را تماشا دارد. زمانی که ابراهیم آمد در درون آتش زد چی شید؟ الله چیش گفت؟ یا نارو کونی بردن و سلاما علی ابراهیم. ای آتش زمان ابراهیم پیشی تو میارن که مهمان قبولش کرد. ببین در درون کی زد همچون مهمان قبولش کرد. با ببین بردن و سلاما، هم خنک شه هم نه اونقدر حرارت خنکی تا بالای کنی که با سلامت شه دست بته. همین خیل هواش معتدله که حتی بیمار نشود. تکیه با الله ربی برادر عزیز، تکیه با خدا. حال ابراهیم چی کرد؟ یا پیامبر نازنین وقتی نقشش کشیدن باید از دم صبح از هر قبیله نفر کاردها زهرالود باید در شکمش میزدن که در جاکش حضرت علی را خواهند و بعد چی شید؟ بر آمد و مفسران میگد همون زمان وقتی که می بر آمد خواند آیت را و جعلنا من بین ایدیهم سدا و من خلفهم سدا فاغشیناهم فهم لا یبصرون. بعضی هاش حتی میگد که در خاک خواند. مفسران میگد در خاک همین خواند میگه و حتی میگن که پاشش داد در بالاشون. چی بود؟
الله میگه گردانیدیم از پیش پیامبرمون دیوار، کردیم از پشتش دیوار و این مردمی که باید که ایران میکشتن از سحر تا بگه خواب بودن، خواب گرفتگی بودن، چشماشون پوری خواب کردیم و پیامبر از بینشون مقصد رها کردیم. حتی نفری که آمد میگه یورا در خواب دید، رواشون پری خواب دید. بعد میگه گفتن که انا ابلها محمد من دیدم که برآمد. گفتن محمد اینجا نبرو، ما اینجا شتگیم، ما را خواب نبرده آخر رو. لیکن الله را بین که پیامبر که با او تکیه داشت سلامت ایبانی ده ها کارد هم تگذشت رفت. اگر خواهد نگه دارد کسی را، چی باک از یک جهان آتش خسی را. اگر برعکس این گرداند ابرو، گدازد برگ گل را تندی بو. بابای مولا شریف و خدا رحمت کنه میگفت اگر خدا آدمی را نگه کنه، اگر یک جهانه که اگر خسش جمع کنن، یک خسی از اون میگه آتش نمیگیره. لیکن اگر خداوند عکسش بخواه، همین گلی زیبا را بوی خودش پژمردش میکنه. از چهارم از قرآن چی را گرفتن حکما؟ من حفظ اللسان سلم فی الدنیا و الاخره. گفتن از قرآنی را بیرون کن، کسی اگر در دنیا زبانش حفظ کنه، این آدم جان به سلامت میبره. یگانه گفتی همون عزیزا که سری سرخ سری سبز خورد، اگر به شرط همین زبان هامون اگر نتونیم در دستمان گرفته چی میشه؟ حتما از بین ما و شما را زبان از بین میبره. کسی اگر در دنیا زبانش حفظ کرده تا نیست برادرها، سلیم فی دنیا و الاخره، او سلامت مان در دنیا و در آخرت. یگانه چیزی که ما را نارام کردگی، سرگردان کردگی یا شرمنده کردگی فقط این زبان مونه. ابوبکر صدیق که این چیزا میفهمید، میگه دائم در دهنش یک سنگچک میگردون. میگفتن حضرت چرا در دهنت سنگ میمونی؟ میگو یگان سخنی بیجا نگم. حالا که اونا سخنی بیجای کی میگفتن، یکی توی اندازه را احتیاط میکنن که حتی یگان سخنی بیهوده دهن ما نبراید، ای زبان ما بیرون نشود. این چهار برادر عزیز نصیحتی بود که از چهار کتاب آسمانی عزیزای خدا بیرون کردن و برای ما و شما دادن که خوانین و به اینها تکیه کنین تا در روزگارتان تا حیاتان یگان بدبختی در روبرو نشید. خداوند ثواب ای را بر روح پدری گذشته میبخشیم، روحش شاد، قبرش پرنور، بازم مادر و بازم اولادها را و بازم امید جان و دیگر دادرها و برادراش خدا عمری دراز ایمانی کامل و قدمای همه شما برادرای عزیز خداوند حسنات نویسته و ربنا تقبل منا انك انت السميع العليم و تب علينا انك انت التواب الرحیم. سلام علیکم و رحمت الله و برکاته. خای قاری جون یک زمزمه کو بعد. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا وبشر المؤمنين بأن لهم من الله فضلا كبيرا. ولا تطع الكافرين والمنافقين ودع أذاهم وتوكل على الله وكفى بالله وكيلا. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين
المرسلين والحمد لله رب العالمين. ثواب ثمره تلاوت آمین ثواب ثمره خیر صدقات و ثواب ثمره امر به معروف و نهی از منکر برای رسول اکرم صلی الله علیه و سلم در راه شهریار اعظام صحابه و تابعین آمین مؤمنین و مسلمات خصوصا با رحمت خدای حکیم جان و دیگر آمین امید دعا دارم پروردگار و روحشون نشود و قلبشون پرنور بگردانی جنت جاودانی را نصیب آمین آمین و برکات این تلاوت ها و امر معروف و نهی منکر و برکات این تلاوت ها خداوند خاندان پرفیض و برکات بگردانی اهل جماع ما را توفیق هدایت تنصیحتی سربلندی دنیا یا رحم برکت یابیم برادر عزیز در پناه خدا.